اوشاق او گون کی منیم قیدیمه قالام وار ایدی. خوشا او گون کی منیم قیدیمه قالام وار ایدی، آنام کیمی باشیما سایه‌سینی سالان وار ایدی. خوشا سعادتینه هر کیمین قالیر آناسی، منیم کی یوخدور، قویوب گئتدی بیر زامان وار ایدی. بهشت اونون آیاغی آلتدادیر، اؤپون آیاغین. داشیندان اؤپ، اونا نه خیری، نه زیان وار ایدی. فقیره پول وئرین، احسان وئرین اونون آدینا. فقیره پول وئرین، احسان وئرین اونون آدینا. او پوللارین سنه پاداش بیکران وار ایدی. حاجی مونیم آغانین بو گؤزل شعری بتردیر. کئچن زاماندا ائشیتدیم توی اولدو بیر نفره. کئچن زاماندا ائشیتدیم توی اولدو بیر نفره. ائوینده بیر آناسی چوخ دا مهربان وار ایدی. بو شعری فقط بونا خاطر انتخاب ائله‌دیم کی، جاوانلاریمیز قشنگ قولاق آسین، جان سیزین جان آنالارینیزین امانتی. دده-ننه واقعاً اله دوشمور. اینسان الدن وئرندن سونرا بیلیر نه گوهر الدن وئریر. ننه شاهکار خلقتدیر. اؤزو آج قالماغینا راضیدیر، آمما سنه یوخ. کئچن زاماندا، عسگر جان، بونو یادگاری ضبط ائله قوی قالسین. کئچن زاماندا ائشیتدیم توی اولدو بیر نفره. ائوینده بیر آناسی چوخ دا مهربان وار ایدی. دئدی عروس ختادیده تازه داماده: آنووو مندن آییر، زحمت زبان وار ایدی. منیم طلاقیمی وئر، یا اونو آپار آرادان، اونون عداوتی قلبیمده بیر جهان وار ایدی. دئدی، بو ائوده یا گرک ننه‌ن قالا، یا من قالام. نئینه‌دی بو جاوان؟ باخدی، گؤردو بیر طرف عیال، بیر طرف آنا. طناب ایله ننه‌سینی سالدی بیر درین چاها. طناب ایله ننه‌سینی سالدی بیر درین چاها. اوتوردو چاهیده، ایلشمه‌یه مکان وار ایدی. قاییتدی گئتدی عروسه وئریب اؤلوم خبرین. او باشرف کیشی‌نین غیرتینده قان وار ایدی. همان جاوان کی، اوستاد آرمیان ننه‌نی سالمیشدی قویونون تهینه. سحر گلیب باخا گؤرسون اؤلوبدو یا دیریدیر. گلدی دایاندی قویونون کناریندا، باخا گؤره ننه اؤلوبدو یا دیریدیر. سیغیلداییردی هله، اؤلمه‌میشدی. جان وار ایدی. او اوغول ایدی، ننه‌نی سالدی قویونون تهینه، آمما بو ننه‌دیر. گؤردو قویونون تهیندن ائله آرام-آرام سس گلیر: «اوغول، چکیل دالی، ییخیلارسان. چکیل دالی، ییخیلارسان، سنه ننه‌ن قوربان.» ننه بیر آیری عالمدیر. غم زمانه‌دن جانا گلیب دویان ننه، حسین و زینبی گؤزو یاشلی قویان ننه، حسین و زینبی گؤزو یاشلی قویان ننه. ننه‌م، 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 جاوان اؤلن ننه‌م، ننه‌م، الیوی قووزا، ننه‌م. جاوان اؤلن ننه‌م، ننه‌م. ننه‌م، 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 قابیرغاسی سینار. جاوان اؤلر، ننه‌م، ننه‌م.